ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار ۋە شۇنداقلا ھەر قايسى دۆلەتلەردە ئاكتىپ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان پۈتۈن تەشكىلات رەھبەرلىرى، تەشكىلات خادىملىرى. ھەممىمىزنىڭ جىددىي دىققەت ئېتىبارىنى قوزغاۋاتقان بىر مەسىلە بار، ئۇ بولسىمۇ 2022-يىللىق بېيجىڭ ئولىمپىكنى بايقۇت قىلىش. ئۆتكەن بىر يېرىم يىلدىن بۇيان شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى، ئۇيغۇر تەشكىلاتلىرى، تىبەت، خوڭكوڭ، تەيۋەن تەشكىلاتلىرى ۋە شۇنداقلا باشقا خەلقئارا تەشكىلاتلاردىن شەكىللەنگەن بىر ھەمكارلىق گۇرۇپپىسى دۇنيانىڭ ھەممە جايلىرىدا بېيجىڭ قىشلىق ئولىمپىكنى بايقۇت قىلىش ئۈچۈن نۇرغۇنلىغان ھەرىكەتلەرنى ئېلىپ بارغان بولسىمۇ، ئەمما ئولىمپىك كومىتېتى بېيجىڭدا بۇ قىشلىق ئولىمپىكنى ئۆتكۈزۈش پىكرىدىن ۋاز كەچمىدى. ئەمما بۇ تەشكىلاتلارمۇ، ئۇيغۇرلار بولسۇن، باشقا مىللەتلەر بولسۇن، باشقا خەلقئارا تەشكىلاتلار بولسۇن، بۇنىڭغا قارشى خەلقئارا مەتبۇئاتلار بىلەن ھەمكارلىشىپ، بۇ پائالىيىتىمىزنى داۋام قىلدۇرۇپ كەلدۇق. نەتىجىدە بىر قىسىم ئىجابىي نەتىجىلەرنىمۇ كۆردۇق. يەتتە دۆلەت بۇ بېيجىڭ ئولىمپىكنى دىپلوماتىك بايقۇت قىلىدىغانلىقىنى جاكارلىدى. دۇنيادا 200گە يېقىن دۆلەت بار. نۇرغۇنلىغان دۆلەتلەر يەنە سۈكۈتتە تۇرۇۋاتىدۇ. بولۇپمۇ دېموكراتىك دۆلەتلەر تېخىچە بۇنىڭغا قارار بېرەلمەي ئىككىلىنىشتە. شۇنىڭغا بۇنداق بىر ئولىمپىك ئۆتكۈزۈشكە بىر يېرىم ئاي ۋاقىت قالغان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن ئۇيغۇرلار جىددىي ھەرىكەتكە كېلىپ، قولىمىزدىن كەلگەن ئەڭ ئاخىرقى تىرىشچانلىقنى كۆرسىتىش زۆرۈرىيەت بولۇپ تۇرۇۋاتىدۇ. بۇ 200دىن ئارتۇق بۇ ئولىمپىكنى بايقۇت قىلىش، ئولىمپىكنى توختىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان ئۇيغۇر، تىبەت، خوڭكوڭ، تەيۋەن تەشكىلاتلىرى ۋە باشقا خەلقئارا تەشكىلاتلاردىن تەشكىل تاپقان بۇ گۇرۇپ 1-ئاينىڭ 4-كۈنىسى ھەر قايسى دۆلەتلەردە، يەنى دىپلوماتىك بايقۇت قىلمىغان دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى، ھۆكۈمەت باش مىنىستىرلىرىنىڭ ئىشخانىسىنىڭ ئالدىدا كەڭ كۆلەملىك بىر نامايىش ئورۇنلاشتۇرۇش چاقىرىقىنى ئېلان قىلدى. بۇ چاقىرىققا پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلار تەشكىلاتلىرىمىز جىددىي ئاۋاز قوشۇشىمىز كېرەك. بۇ ئەڭ ئاخىرقى قېتىملىق، بىر قېتىملىق بىزنىڭ ھەرىكەت قىلىشىمىز. بەلكى بۇ ھەرىكەتلىرىمىز، بۇ پائالىيەتلىرىمىز نەتىجىسىدە بىر قانچە دۆلەت بۇ ئولىمپىكنى ئەڭ ئاز بولغان چاغدىمۇ دىپلوماتىك بايقۇت قىلىشقا ئاۋاز قوشسا، بۇمۇ بىر غەلىبە. شۇنىڭغا بىز گېرمانىيەدە 1-ئاينىڭ 3-كۈنى كېچىدە يولغا چىقىپ، بېرلىندا بېرىپ، ئۇ ياقتا گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئالدىدا گېرمانىيە ھۆكۈمىتىنى بۇ بېيجىڭ ئولىمپىكنى دىپلوماتىك بايقۇت قىلىشقا بېسىم قىلماقچى. شۇنىڭغا ئوخشاش باشقا دېموكراتىك دۆلەتلەردە، ياۋروپادا، باشقا ئاۋسترالىيە، ياپونىيە ۋە باشقا دۆلەتلەردىمۇ، شىمالىي ئامېرىكا، بۇ دۆلەتلەردىمۇ ئوخشاشلا 1-ئاينىڭ 4-كۈنىسى بېيجىڭ قىشلىق ئولىمپىكىگە قارشى بىرلەشمە نامايىش ئۆتكۈزۈش زۆرۈر بولۇپ ئوتتۇرىغا چىقتى. دىپلوماتىك بايقۇت قىلغان ئامېرىكا، كانادا ۋە باشقا دۆلەتلەرگە، ياپونىيە قاتارلىق دۆلەتلەردە بۇ نامايىش شۇ دۆلەتلەرنىڭ مىللىي ئولىمپىك كومىتېتىنىڭ ئالدىدا ئېلىپ بېرىلىدۇ. دىپلوماتىك بايقۇت قىلمىغان دۆلەتلەردە شۇ دۆلەتلەرنىڭ ھۆكۈمەت ۋە ياكى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بىناسىنىڭ ئالدىدا ئېلىپ بېرىلىدۇ. شۇنىڭغا بىز ئەڭ ئاخىرقى قېتىم پۈتۈن ۋەتەنداشلار بىر غەيرەتكە كېلىپ، بۇ 1-ئاينىڭ 4-ىدىكى نامايىشقا ئاكتىپ ئىشتىراك قىلايلى. بەلكى بۇ غەيرەتلىرىمىز نەتىجىسى بىلەن نەتىجىگە ئىگە بولۇپ، ئېرىشىپ قېلىشىمىز مۇمكىن. بۇ يەردىن مەن ھەممەڭلارنىڭ يېڭى يىلىنى قىزغىن تەبرىكلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، يېڭى يىل كېلىشى بىلەن تۇنجى ئوقىمىزنى مۇشۇ بېيجىڭ قىشلىق ئولىمپىياتىنى بايقۇت قىلىشتىن باشلايلى. بۇ ھەرىكىتىمىز بىر نەتىجە بېرىپ قالار. ھەممەڭلارگە سالام ۋە ھۆرمەت.